مصلحا ومجددا فارنوا بنذر طاهر وجنان. بسم الله الرحمن الرحيم. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. Jaminannya Pak, katanya aman. Itu kebakar, jebol. Wajar kami marah, rumah kami dibakar. Gimana ini? Tanggung jawabnya Pak. Coba bayangkan rumah Bapak dibakar dengan orang-orang. Jaminannya mana? Hah?